آئون سڄو ياد جيان، در ۾ جنهن لاء ديد، ڀر ۾ ڀيڙو سو پرين. جاويد سهاڳ اوهان سان گڏ موجود هن دعا سان جتي هوندا، ٻهڪندا، مهڪندا، مرڪندا هوندا ۽ رب پاڪ جي ڇپر جي ڇانو اوهان تي هر گهڙي هوندي. خوشي اوهان جي آڳر تي جمالي جي جهرمر جيان جهومندي هوندي، ڏک جي لهر جي لهر بلڪل اوهان کان ڪوهين ڪوهين دور هوندي. سامعين چينل جاويد سهاڳ آفيشل اوهان سڀني جي لاء هن چينل تي اسان سنڌي شاعري جيڪي اسان جا شاعر اسان کي ڇڏي ويا ۽ جيڪي هن لمحي اسان سان گڏ آهن انهن جي شاعري اوهان تائين پهچائي ويندي جنهن ۾ استاد بخاري، شيخ اياز، احمد خان مدهوش، عبدالغفار تبسم، ايوب کوسو ائين سڀني جي شاعري اوهان سان ونڊ ڪبي ۽ منهنجا ايف ايم جا پروگرام اوهان تائين پهچائبا ان سان گڏوگڏ جيڪي اسٽيج جا پروگرام آهن اهي به اوهان تائين پهچائبا. بس شرط اهو آهي ته اوهان جون محبتون، اوهان جو پيار، اوهان جو خلوص مون سان گڏ هجي. هي جيڪو منهنجو ڪو چينل آهي جاويد سهاڳ آفيشلي ان کي اوهان سبڪرائيب ڪندا ۽ ان سان گڏوگڏ هڪ ٿورو ان شاعري کان هٽي ڪري جيڪڏهن اسان ڏسون ته جيڪي منهنجا پنهنجا جيڪي منهنجا شاگرد منهنجا لسنر آهن جيڪي پڙهن به ٿا انهن جي لاء ڪيمسٽري جا ڪجهه ليڪچر به آئون اپلوڊ ڪندس. بشرط وري به ساڳو ته اوهان جون محبتون اوهان جو پيار جيڪڏهن مون سان گڏ هوندو ته هي چينل کي اسان اڳتي وڌائينداسين ۽ زندگي جي ڊيلي لائيف تي اسان گفتگو ڪنداسين اوهان جون محبتون اوهان جو پيار مون سان گڏ هجي حق موجود.